Но за хич не меган ки даунбани шаш бача мегарда. А хозима муфлиси шони пешняем хозиране. Ва кадоме мега ки мо да ютуб барои роҳи ҳақ кор мекунем, руша сиё мекна. Рико чи кор кинам бо раван авал аяндеро байонот бигиран чи кор кинам бруга шони чи видео кати ма куда ка бурду тақати би аҷи хесе прикол каде ки ҳа шона бурд. Салом алейкум тамошобинони гиромӣ, барномаи ГАП-ГАП ва имрӯз мо дар прямой эфири 221 су гап мезанем. Қатъи бародаро ягон шикоят дошавшин ягон гапуша абсурдач мекунем. Акнун барои рехтани мӯи сар, ғавз кардани риши худ, ё ин ки шумо хароб ҳастед мехоҳед фарбе шавед, ё ин ки шумо фарбе ҳастед мехоҳед хароб шавед, ё ин ки қади шумо паст аст ва мехоҳед қади худро баланд кунед, ё ин ки сафедчавии пӯсти бадан доред, ё ин ки дигар бемориҳои пӯсти бадан доред, пас ба шумо маҳсулотҳои соф савдо ёрӣ мерасонад. Барои дастрас кардан ба рақамҳои дар рӯи экран буда муроҷиат кунед. Доставка дар шаҳри Москва ва Санкт Петербург муддати 24 соат ва барои дигар шаҳрҳо бошад доставка 3 рӯз. Аз номи канали мо гап занед, ба шумо тахфиф карда мешавад. Ва кадом мехоҳад бисони кор кунад, дар поёни номраам да муроҷиат кунем, бисонира мефаҳмонатон чӣ кор мекунем ва прямой эфира да инстаграм 221 нуқта су сар кадем. Коз мебинем чӣ гапае. Халқ чӣ мега? Мы сообщим вашим подписчикам, что вы вышли в прямой эфир. Салам алейкум, бародаро. Кадом печаки огом мекунем ки ира мо да канали репортал YouTube да мепартоем. Кадом ягон шикоят дошавша, марҳамат шикоятона кунед. Гӯш дор маҳаматона. Батли кира кибрид, бародаро. Шикоят дустов 6161 гуфтаем, шикоят. Кади дустов прямой эфир мебароем. Ва суҳбат мекунем қатиш. Салом ака, Хабиб дамонан чи дай? Ини мо Хабиб дамонан чи дам? Салом алейкум. Салом алейкум. Бале, салом. Гуш дорам шикоят додар. Худо ра шукр, хет хуби. Шуона, ало. Шикояти мо ака, ми саломати худат. Рахмат, брат, минатдор. Хуби дига ака. Худо ра шукр, брат ҷон. Хай, барори кор шумо зака, як кума дия бинамадам, хеле экран хати. Рахмат, брат. Хуб, брат, а хуб ниго. Ниго шо мекин. Респект ама да, коргаро да. Рахмат. Фавик да. Фавик да. Сиван да. Сиван. Майли, рахмат. Майли. Бародаро, кадоме ки шикоят дорад ва ягон гапи интересне, марҳамат, илтимос. Ҳамаатон минатдорам барои аҳволпурсӣ, лек мутаассифона барномаи мо барои ки шуба ягон чиро абсурдат кунем. Сафари Зугулов. Салом алейкум. Салом алейкум, брат. Коро чӣ хел, ҳама хуб? Худо ра шукр. Ахмад брат ҷон. Ака мо ҳами шикоят чиба барои ҳами шонем сира бисоҳар гап мегу. Ма ҳар гап мегум. Алло. Ма ҳар гап мегум. Бале. Бале, бале ак. Причинаша дар канали Мирзошоҳ будроед, ҳамҷо гуфтагим барои чи шона ҳар чи мегум. Бале ак. Бале, бале. Добкун бугу мусу. Мор, чо кади мор? Насим Тилоев. Салам алейкум, брат. Алейкум салам, брат. Чи хел, хама хуб? Ака, шидр худо, ака, доди худо. Худо ра шукр. Қатит баҳс кардан кам тарақ кинае не ки макӯи хову буди чокади ну ма хов набуду ма каш дентра дабай мекардам дабай накади дабай кади акӯ
نشد نشد برنامه خدمت در شون ام سی در یکان تشکر ندارو نشد برنامه خود چخچخ کردنیم گوش دارم برد جان نشد برنامه چی بود رپ میزای چیزای کارو چی می بیاری چخچخ میکنین کو کم ترک تیم چی خوب بودی تی خیلی کدی نشد همجا گفت چند رفتگی بود که شخیر هم وقت قطعی رای کلوارده گردی برنامه روی میز دکو همونجا شخیر اگر میگه که میگه که در پیش میکروفون پشت سرشون هم میکپن بعد داد میزنن وابشین کارو چه هم خیلی گفت بسیار میگم همونجا چی با این همی قطعی اودایم با سوادی مثال این از معلومات یولی داری دیپلوم داری نگفت شکی یا بور که زمونه دموکراتیه مردک میخواهی خیلی نکنه اینه چی با یکان کسی نمیقدر ادامو نوزه هیچی نمیگن که در اون بین شش بچه میگرده ای ززور نیسته دوائی هون برای که زمون دموکراتیه بو فرشا نوز در اون بین ست بچه میگرده بو فرشا در اون بین چی تو پریچون که تو وای خیلی میخونه وای خیلی میخونه ای خیلی میخونه چی باید لیریکو اندره گوش کنن باید اینجا اندره باید اپرالیت کنن لیریکو یا این هم خیلی دیگه اودایم با سعودی تو میتونستی ستوپ رسین همجا شخیره با گاب بجی که چو این هم خواب کردی پروسا خاندیدی ای پروسا وابشه تا عموما وابشه همی پشتی اندره هم میگیری سبب شده چیه؟ ما کدام دموکراتیا در نظر داری و پریچون تو خوندن دموکراتیا داره؟ اکر ما گفته سم که قطعی تو کانتر باز کردن که تو لبوی خی تو میخیری لبوی خی گاو میزنی اون مردک در پیش میکروفون دود میزنه پشتی کلاش همه کپا او پرابلم شخصی همون مردک هایم که هست بله نه باید همه لیریکو چی کوری کنن باید روان اول آینده رو بایو نوت بگیرن چی کور کنن باید چی کور کنن که یو ویلی باید یکان چی نگوان دیگه تو میخوای گوش کنی جاو ما در لوپا پرس کنفرنس همی اندره تماشا میکنی با نزدیکی توقی تیوه کیا واردگی بود کردیونه یا نمود میشینن یا نمود گاو میزنن نگی توجیکستان در تای دست شونه بانو میخدو این کتگی ها بید این کار فرا بید توت پریچو ما همینجا لیریکو ها که اکمه ختمه دونو کشو نمسی برای هر چی گفتن این برای پرسمو تره روز میگی یا بیسو مخلیس های بلچکای شو نمسی خطا میفهمن که ای دودی خدای خیلی دودی خدای هیچ خیلی نیست دودی خدای ساعت فویز های برنوموش تینج های نسام دلی سوزایی پروس همون اونجا تو میتونیستی که همشه خیره دهانشه خواب درون یکون گاب نبو زچه مرکه همی که ای وایو پشتی کلاشم همه کپان دود میزنن ای وایو خیلی میکنن ای وایو خیلی میکنن برای چی یا بر ززاره ام در اگر نام زدین ای از سوال تو دارم ما بگو موشه گب زنی سر کنم فقط او گب زن اکبا حضر نوخت گوش کنیستم مقصد گفتن شخیر که پشت سرشون می قپن چی میکنن یعنی شما مثال همتون در یک کشتی رفتستین و اخیل برادرها با جای کشتی را برونن شتو به همون کشتی دویگا چکنن در همون درون کشتی شیشتی هم کروه را دارن که کشتی را دویجنی نمیتد در جاش میستا مقصد دیگه پشمو های که او پشتی سر همی قپن دود میزن ای پروست متفر های ایمین در همی گپ اگر بگو که نه او ایم همی گپ ها گفت اینو درست های برای که متفر ها گفته ای چیز ها دنظر دارن که چیز همون چیز میفهمی که شتو به وای چی اوردیسه در اپیتوجی برای چی شخیرشون کمتر ناروزی هن روی همی کار برای که رپی توجیکی چیزی خیلی که سالی ده هزار ده نه بود حالی رم همو خیلی با سبب که اینم خیلی بچه اکو و مخلص طلبات نداره یکان چی تره بود نمیکنه برای همو رپی رو هم هیچ کنه که ایسان زون کنفورت را دیدین شیشتین همو کارد خریب هشت سال شده ده سال شده تکرار کرده ادنوی توجه ادنی تیج سلاوه ادنی تیج ریفمی همی گپو میره اون تموم انا نگاه که اکایی بید دادی خدو نشاد گپی خدود که گفتی که مقصد شون چه آوردن در پرابلم های کودک مثال در پرابلم های کلان کشش کدن که گپی تو بخدو ستو پرسیم پرابلی نبود یکان جوی خطوگی ندود برنامه ادمایی که می روان در قدیر همه قفن گپا و سوالو هر خیرم اتیکو همین برنامه خطای اخویان کدام است؟ همین با یا دختر پیش می بودی برنامه روسی گرد نمی دونم اکو دختر کیه چیه نام شد نمی دونم
سوالای به منطقی میت یکی بخدو او فقط یه معنی داره نکن تو میت یه معنیش دیگه چی میگه بچه این چیزوی نمیبینی خدو او فقط بخدو قسم همه میدونه که او یه مقصد داره یه مرام داره نکن توش میتیم ای خیلی نبود جوابش ای خیلی بود شما فکری بار قطعی نبارشم میگه خیلی فرمان تو پراوی نگفتی کودک آوار فانتازیه تا روز گفتی سات پولیش گفتی که او کودک آوار در کرونا خوش کردی گفتی سات پولیس نو کنگارو اختم بگو خیام خیلی چیزا نه نه در سپاسی با پرام دیا که بله برا برای همه قرض رزور همه دورا شما تا دیگون جو دی که ما گفتیم ما زازور نداریم و ما آدمی پراویل نیم دیگون جو همینگا پا فهمدگی ولی انشالله نصیب بخوتیت روز کوری ما 2800 روبل ما یه روز خدنوی میگیرم همون پرنامه تا میکوون میوون او زنگت میزم دباید میکنم اونا باید با دیگه تلفون میوون میخی نشانت میتونم که چی خیلی سوال دو دگه در قدی کچه وابشین همی رپ کودی که همه ملادویو گوش میکنه بعد ای سوالی من رو درست فهمیدی یعنی دیگون جو ما دعوه کده گیم که ادمی پراویل نیم چخالی وقت میگو که همه زازور دارو خیلی ما دعوه نکدهیم که زازور نداریم یا که ادمی پراویل نیم نه من نگفتم اکه گوش که اگه دودی خدو همه زازور دارو میدونم نکیم تو زازورو اختونه کم گب میزنی ما کم گب میزنم؟ باشه تا زازورو اوه چوه این همین برنامه که هوای خیلی دیدی که هوای نمیشه دوستال با همین کمیتری های میخونه وابشست شما همو ما پراسموت را میخونیم پراسموت را همون چند رقمی هسته که همو را میخونیم و میفهمیم که همون معقول شد یا نه وقتا ای همین مثال کمیتری خونی شما ما در هیچ فایده نیسته جوش می بیاد 3500 کمیتری اما میخونم آه برادر من را سوال جواب تکی تا گفت مرا فهم دیگه ما اگه پراسموتر میخونم اگر بینم همون برنامه پراسموتر نمیگیره که ما اون نمیکنم دیگه اخی آدم یک طور که کرد مقصد ای کفوش میشه همی خیاستا چی را ای کفوش میشه؟ باید ای کفوش شوی مقصد که این همی همون گوده که خواه ها گفتی ملاده زور کردی زناچه دودایم پراوی نبودی خیلی تکش تو هم خیلی برنامه تا تیم نکوخی وقتی که تیه کس از زازور شنید نیز نچید باید اول زازور خیچ ها بینا ما او کودک چی گفتم؟ خیلی او اردکشا در چیزی کلونو خوش کدکشا باید این کورا نامه کدی تا گفتنی که شان ایمی نگه پی مارا گرفته او کودک عبرت نبورد؟ نه نبورد ای پری بروغ شون این ویدیو کاتی ما کودا کا بردم تا کاتی بیا جی خسته پریکو کرده که ها شون بود شو خشید اها بابا واردش ای همین پریکول یا چیزی هست که ادم عیس نشمه زنه اوس نشمه بودم خیاستا همین چیزا می دونیم برادر گرامی مقصد ما 100% فهمیدم لیک با فکرم جواب ما جواب گفتم که ما رقمی پراسموت را نگو میکنیم انا شد بگوی که تیپا ما پراویلنی کار میکنیم ما دایجا بخوتیری تیپا ما حقیم تو دست و دا ایگا پا ما یکان جدا نگفتیم و کدومی میگه که ما در یوتیوب برای راه حق کار میکنیم روش سیاه میکنه برای که ریب خیدشی گفتی سنیک ریب خیدشی از دازوره اینترنتی برادر من مورد رحمت برای فکر رو تفتین هم خیلی برادرهایی که ریال نمیدونن چی بگن هم خیلی رو شکایت بنویسین شتو من قبول کنم یا که داب کنم بنویسین یا که شکایت التیموز برادرها شتو به یعنی تیمه را انتریس نیکنیم برنامه ریبزازار تشکیل کن تمام اخی برادر فکر من اگه هم گب ندارم گب نیست براد اگر تا شکایت غلام شایف نکروز گفتم اشکایت زور دارم سلام علیکم علیکم سلام برا شایخ چخیلی شایخ رحمت کارو چخیل همه خوب از رحمت کارو بوری خود یکی ده بهترین یکون شکایت باشه گوش دارم برا اکم اشو به شکایت گوش دارم من براتن فکرو شده خیلی هم فکرم ده مقصد مثال ما ایمین شما را نمیگومه در کل عموم دادم اصلا مثال همی یوتیوبی توجی که در تا همی
یوتیوب توجی دا تو هم خل در سطح پاسی ها که اگم ایده ای نرمالی نیست که امی اودیتور جمع کده بتونه ایمینه ریب ریب نه امو بسر بیستی ها کانال تکه بله بله رو مثال شما هم که چی میگن ایده ای افتن همه تونه که با او سوال کلای منطق نیست و دیگر پهلو دوره یکم ایده ای نه و یکم چیزی که مثال پراسموتر دوده بتونه هوای تشکیل کرده نمیتونه خیلی اگر که تخت هم دونی براد یک کانال وی میکنی پراسموتر میگیری زنش نمیدونی که ما همی چیز ایوگداش ما ایوگداش نمیبرم همی چیزا با هم نبرومده استیم نه شما همی سوال ریگروف که کردیسیم باید ایوگداش ببروین که اوده برومدن هست های روحوی که ایودش می بروی لیک روحوی اپاسنیان با مثلی یکون کسا غیبت کردن کن کوکی کردن یکون کسا پرانک کردن هیچ از روحوی هستن که ایجا در یوتیوبی توجیک نه ایجا تماشابین یوتیوبی توجیک در چشو چشوی احمقی طلب میکنه که چشوی نرمالی میکنی نمیگذره ما کینو کده گیم کینو با میگم تون کینوی تربیوی که زمانه حضیره را پرابلموش و اینکاس میکنه دوازار پراسموتر داشت لیک دایا جو روز روز نایستم که کم که گالی دا کوچه گشته سای هشتا دوازار پراسموتر گرفته گیای اونم رفایل گولوف دا اینستاگرام تفکری مو هم قدر پستی باشه که مو فقط همون چیزای بعد همی سال همی تفکری مو نجدت صدوره ده مثال اموده نیست برای همون چیزی خوب قبول کردن انا که سوال تا برا جون که ما چکو کنیم اگه نیی زنچید اگر که حوز ما بدونیم که اودیتور امو رنگ اودیتور دیگه دولتو چی لایف خاکو را تماشو میکنن ما بریم لایف خاک کنیم ما چکنیم که کتاب را بگیم که معنوی نه کتاب نه خیلی های کورت که در برای کتاب گب زنیم پراسموتر بگیره که ما برای کتاب کنیم ما بریم شویرو قطی تشکیل کدن در کدیم تشکیل کدن در کورت کدیم برات همه کدگیم برای چی دیلوار برای چی دیلوار سفر رو میکنم میشه وای در دیلوار سفر که که در دیلوار سفر تو یکون کسا مراجعت با مردمی غریب مراجعت با کیم چی زن زنی بیشو کیم چی کار کرد تو هم خیلی نویسا پراسموتر نمیگیره بیا پراسای پریمیر بیارم نه دیلوار سفر فهم خوچ همه دونه اگر که ایم نبنایسا که یکون چی نمیگیره و خیوه اینو درست نه مثال مقصد چیه مقصد چیه که ما همو فیگروی ادم ها را مثال چیزی تشکیل کرده بتونیم این مردم عادت کنه با همون چیزی خوب مثال با چیزی که اینو جمعه نجدت صدوره با همون چیز ده مقصد ده هیچ نجدت سنه داره جمعه داره نجدت سه در گپی بیهو در رازبوری یکون کسا افتن که اونو 60 سالت شوی 45 ساله کرده دیگه خیب میشه و یا که در حادثتیوی صورت گولی کیم که برومد یا که اونو کیم که در پریمو افیر دست با کیم چیز داده دیگه پراسموتر میگیره اونو حادثتیوی پراسموتر پریمیر براد که در بین یا ما 35,000 پدپیسی جمع کردگی هیچ کنه کردگی پروستا اون او دخته نیسته اون او ای را دوست میداره اون او ای در پریپسکه که ایسته خیش تبار بران احتیاط بشه این دخته خطیه میگرده اینم خیلی که ایسته خلق خیلی که ایسته چی مخوله مثال نگه که شما شخصای هستین که تفکر جامعه را اداره میکنم خیلی هست باور که ما هیچ کو کده نمیتونیم ما را جامعه تفکر مونه اداره کستن اگر که بگیرم برای اگر که بگیرم ما تفکرم خطی کار کنم شما ما را میدونی چی میگین چون چی میگین برای که تفکری ما وابشه در برای چون چی های لیک ما را تفکری جامعه اداره داره ما شیشتم ریپیرو خطی که تماشون آب بمبرمد بخرمد آتره که زورای میگون گزارونده استم باشه اگر که ما تفکر ما گیران کنم که ما خدمه می پرونم با او کروی اوزی کدستم نه مقصد مثال شما خطونه تو قد مثال نیورین در عموم مثال شما هم ما ایتان دیگر رو گفزن نمیتونم ما ایتان خدم گفزن نمیتونم نه انا خطوگی ما همینه که ما ایتان دیگر رو گفزن نمیزنیم هیچ کنم ایتان دیگر رو گفزن نمیزنم میگه کور اختکه تو چی کور داری با ما ما علی بگم مثال ما باید در یک حالت مثال فکر کنیم یا زندگی کنیم که چیزوی نغز بوشده چیزی نغز نمیگذره براد عادت کدن در کور با چیزی نغز چیزی نغز چیه مثال؟
مثالی را باید شما فکر کنیم. ما همین قدر ما را تفکر من اجازت نمیتا که این کارایی که حاضی کرده سیم برای ما تفکر مانا کشتگی در تای صندوق بجو کدگیم و همین چیزی را که حاضی دیده سیم پرسموتر میگیره حاضی تفکر ما هم رقم های هم رقم بسیار چیز نشده های میگذره هم خیلی که اندر کرده تا بوچیدن شد. مثال این از چیزایی که شما میکنید همین رولی که ویدیو و دیگه مسئله شما دیگه طرفوش را فکر میکنید که مثال زلال فوید از جهت اقتصادی نه از جهت معنوی. خیلی ما یک بار همین کار را دیدیم که کارمون از جهت معنوی کم ترک با بچه ها که ضرر داره و خواستیم سوسیالی رولی کنیم در برای زدن زن در برای بوایا رساندن کودک در برای همچیزو کردیم با میگم 2000 پرسموتر گرفت ما در همونچی 1000 سومان را شما همین ما همه چی را رسخود که سوما که اداره نکنیم بگوید تغریه های پگه دیگه در ببال نبازش میکنی تمام نه ایش هم درست مثال جهت اقتصادیش هم درست نه که توبکه مو فکر کسا را نکنیم توبکه مو فکر کسا را نکنیم خب مثال چیزی کنیم خیلی پرستوی پریمیر در یخیل دولت ها اینستاگرام اکانت های هستن که برای پدپیس شکشیدن هر ما مثال یاسومی میدید مثال نمی هستد 35000 پدپیس شکرد یاسومی میتن اصلا 35000 سومان هر رو میشود و همی چیست معنوی میکنه و پیش پرسموتر نمیدوه خید کدی؟ نیکی در توجکسان خیلی گب نیست یک سوم که میشود مثل چخی میشود؟ ایجا یا تخت روزی یک سوم بطی؟ کنیش نه هم خیلی مولان خیلی دیگه اصلا 35000 دیگه در کره که ما هم ما اینمی احمقی را بس کنیم چیزی که برای معرفت معنویت برای مدنیت برای دوبای چی هسته همون را پیش بریم و این خیلی برادر رو و این خیلی برادر رو که اخورات می نویسن که این خیلی برادر رو بگیم که زنشی توی اصول نمیتی او دلید تمام گاب نیست زنده بوشی اکر سلامت بوشی برم فکر میکنم شخصیتی که اخورت میکنه این در یکم او روینی سازنانی او روینی ابرازوانی او روینی مدنیتی خیچه یکم نشون میده بعد مورا ما خدمونم خیلی آدم احمقیم مورا تو گفتی زنش ترم رنگی مایی برای امو تو حق نداری مرا یکون چی گفتن اول خدت اسپرایت سبشا بعد بیو مرا بگو که یکون گب بگو برای ام برو داری گیرومی این در کار نیست این هم خیلی چی های دباف آوانگارد که آوانگارد بچه یوش باز کنه تون همی کارو تون دب کشی باید بسیار دارو برادرهای شکایت کن بینی هویت در کارن چونکی شکایت ای برنامه را پر میکنه و انتریس نمیکنه پروسو سلام علی کردن ای همه تو مینه دارم و برای امو ای برنامه برای امو که یکون شکایت کن یکون پرابلم را فکر کنیم خیلی برادارو اینا گفتانیتش در برای چی با ما فقط اندر را دستگیری میکنم گفتش در برای کانتنتی ما گفت که شما فکری خلق جزیر دارین و هر دشون پرفان بله ساعت فویز روست میگن برای امو حرکت داریم حرکت داریم کشت داریم پرابلی مورا یک کس میگه که ما شکایت های نیابچنی داریم شکایت های نیابچنی که باشه گوش میکنیم برادر الو سلام علیکم گوش دارم براد سلام علیکم خودت خوبی کرو چی خیلن بهش ابراد پنج یاد شکایت های وزبین داریم اکای دادی دوبات رفتی چی با؟ کم در کار داشتم نماینده را روی کدم بودم او اگو مارا که کفو نفدین که کارو چی شکایت شون ای پیش شون مارا چیزی میگنه میگم من مخلص پیش بدم آغازی من مخلص شونی پیش نیم وزیرانه یا چی گفتنیم که ای با یکای دادی خدا که وقتی ادامه 75000 و اینا 50000 هم بتم برای 64 میسه بکنه برای چی میگم خالی ادام دا تو نیست تو
تونس نه ریت همراکا تونس ای جوی تونسان است ای مردی اون تونسان در کار برات دوخ کدام در کار ریدم تونسان در کار دوخ کدام در کار بلا اگر دا پیتر میشید ممکن کی 20 بار پافتور 20 بار پافتور هم چیزا میخوم اگر دا پیتر میشید و تا دیگه هم میزا اتو دیکسون از هر روی بدن لوبوی خ فوردان اما مخ خوندان لوبوی خ اودان فوردان درو واردان نخو آیا باتلی پدان حالا 6 اودان بودریا باتلی 100 سومون چیزش بوشا 350 سومون جام شوا بیو ماترا 6 اودان بیو ماترا یگ انفورماسیرا بوگومت اچی برات هوزی ت 100 فویز گارانتیا داری کی شون بو یگون پدوودنی کامنی نداره ده همی تماش شون چی با یگون اتوید ناوده سای شون چی با اگر که شون دامی جا خچه یگون ویناوا چو ساد میکد کیم که ویدیو ابراشن کد اگه بوده ما کسال ما خیلی نه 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 بیو مترا نکل کن که دو دیخ دو بخدو ما فکر نگد همه چی همه دونه تو اولی همه دونه نه بیو مترا چیزا بگو شون دورا چی گپه دورا شما اوزی افیتال نه یگون گپ میکن کو سناد اوزی اپواد ابراشنی کن کو بعد ابراشنی شون اتوید چا میتا وقتی اول میگه که این باتل نبودی راست ما پشتی اکای سندی ها چی میگون که پروست اکای سند کوری چیز کده هم چیزی همی ها جزید کدن گفتن در کور نیسته ست فویز توغری های با گفتنی که باتلی اولی رالی که امی بی با قربی میشه و نیست اولگر بجا گفته سن که نه باتلی امی بی و که رالی با قربی میشه باید چی دیگه اکای دو دیخ دارم روجیت سخت دارم اکا اگر کورا بوتنی زور میشه و ممکن که ایده است میاد اینه اوجه بین اخورا دارن های پیش شون در کار نیست شون را من کنن اوخی ایو بخدو نمیفهمن اوخی خود چون اما لیا بردا جای همین مردگ میشن دیگه چی میفتن خیلی مویی چی نمیگیم ما قطعی اکا بده ما قطعی اکا چطرگی بده میدونیم اوخی چیزی بده ایجای ما دیده سن چیزی چی رویا ما دیده سن اونا دیده سن مردم همو گفتی خطا مخلص چیز اکا اونو کانالی گرک تی جی که های همونجا کنو کردستیم دایی چورون سریا امی بیر هم هست اکا اوه یا ریکلام اکا همون کانال یا ریکلام دستید که چی همون اکایل هم مراجعت کرد که گفت یکی درون وادی اکای دو دیخ دو قدیگا آزادی همی را بگو کشمو را گفت اگه بده تیپا نبیزتی لیم همون گرک تی جی کارا همون گرک تی جی کارا بود یک شما در چیز گراش بودن گراش تی جی از گرک تی جی که او کانال پیشنه اومد دزیدن کو بیو خیلی ما رویش که بعد برای که او پیش نشه کدگی بدم یا با رکلامه ما خرچ بازی کده بود یا با؟ او ما خرچ بازی کده بود و یکن سری نیه سیره در امی بی هسته امی بیرم و قطعی موهای دامی کنو در دو سه جوش بازی میکنه امی بیرم هسته دستگیری کرده سر موجیک در گاب ندارم بچه های زور های بخدو بچه های خوب های بخدو اکر دو دیخ دو بود باشی گپای بیسا داشته بود نمونم دوان دوانی گابو Вызов АРО. Мухаммад Ансори. Зуба, брат, короче. Алло. Ассалам алейкум. Алейкум салам, брат, короче, хэ, нам хуб. Азрат хуби, салам, а то хуба. Хедора шагар, брат, жо. Ватанома тенджан, хэ. Хедора шагар, ами офтоба бин, дами нормальный погода, мы все гашты. Ну, рады, что мы макшки, мы алло. Гарми, а мода, масэ. Ты, азрат. Мам, я хуй, жду, я барудара, как ты сам, а вай, грус, и гамма, чикапана, чибидум. Мам, ну, я вам амуру адреса, чихэ, бьюэм. Я та баранда, бэ, пэш, чизо, тунда, короче. Нейтрал, фари? Баранда, бэ. Нейтрал, о, нейтрал, фари. اون هم موزیک بخدو یاد وقتا که خیلی پریودوی نرمال نمیکرد کنو را و مدفیلم را همو را دایی جا هم خیمه زنم دی اگون جا یوتیوب ها یگون جا اینستاگرام ها نمی پروگرام چیزی هم رکی ما تموشو کنم همو را چی خیلی ها یک جو بیم یو خیچ چایو همو ویدیو ها شاید کنو شاید جو بکر گفتی افو میشنیم یک یک زیق میشنیم زیق خاندیدان میگیرم هم موزیک بیاد بخدا سبحانه عجوی بر ریپوش هم چود که بعد بود اوه چود تا نوپادی چی دکیه برا ها وای امو روحی اموختان علم انتخاب کرد و هاوزی با فکر مگیستراتور را در سانک پیتربورگ بود کرد کرد رو مده گیم امو طرف بود هاوزی ای پاسی علم چی های؟ راستیه دیمه رد نا؟ ها دامجا
دانشگاه را بود کرده با فکر کار در اومده گوجی من بعد همون چیزا شهری جو بایم همون کینوش را لیکوش را کینوش را من دارم اونه که در کمپوتر من ماریو دا یا وقت نوی کابد دارم ماریو اطویت دارد کارو چه اینستاگرام شروع کرد اینستاگرام یو پسلی نیسو ده زور نزده دارد ما چیزاش دارم ویدیوش هم نگه در کمپیوتر مناسب که باشم سایت وی دارم در برای همی که نوی پیرودوی تو چکی در همون جای پرتومش بیولین میتون باد بهترین میشه که بخشم حالی کل که همون موزیک بخشم خیلی همی نکتر بود خشتاوی نرمال نیدر شتاوی یکی برای خیلی که گم شده همون ریپ گفتی که بود ریپوس هم خوزی باد بود گم نیست برات های پاسش میشه یا بینا کجونا میکرم مورا مال برا از اول آمده که برو ریکو مال راما زوبا دوب کن میگا زوبا خاطی صحبت کردن نرکور زوبا چوتا قبول نشید چی پرابلمای دورا سنت ها دبایید که سنت نیست که همه نایستیان سنت دبایید که من سنت ها نایدم کی بود اونا اچی بود دبایید چی کردم سنت نیست بچه اکوش سنت نیست زوبا چی پرابلم هست اکی دبایید که هم پارتو بود من سنت ها نایدستم دو کنیش شکایت گراندیوز میدورم سنت هم سنت تا باید کنید سن کارلیون سلام علیکم برات здравствуйте здрасте دوبک نکا شون رید شون نریده میدونا چکو کنا بوار کن وایس میدونا برامو همه را سوید میتم ابیویلینیو خلاصا براری تیز نکنین پروستو تک سلام علیکم سلام علیکم برات کرو چه خیل نشارم اختون شکل اکه خدا را شکر برات جان ننجا کور داشته اگه دیدم پیاموی در افتیم یک خدی صحبت بود گهب نیست برات خد خوبی کرو چه خیل کرو سوز اکه هم تینج کور رامان تشمو چه خیل خدا را شکر На таджикском языке этот райдер бади бридан чего хай бридан не бади батлыш. Только у тебя голи бани. Так, а батлы там не свой? Не, не, надо. А, мега райдер задаешь. А кей, че зора? И че зора? И че зора нагу кис над контракт джабр мешава? Надо джабр шава, пускай джабр бина. چی با؟ اولو با چه این ترشیدن ایاف جوش میشکنم ای خطا میکنم سنت چیزی را که ما دا سه سو فامیدم سنت دا یا مو فامیدش بزنچی دوای سکورستی برازوی تیش تیزای رازی ای اکای دو دیختویا سوال اکا جون امی یوتیوب ما را یک ریکلام اکن اوناو بیداش کنگیم سلکش ارونیم که سیلکش رویم که باید آمراد در همی چی تون روی کنم همی اینستاگرام در رویش که تموم حالش میکنم چی در کجون ایتیموس یا بورم یا خیزمت نه گاب نیست گاب نه زینده باشه که دو سلامت باشه برای جان گاب نیست پیش رویو تو نجده دارم رحمت برای جان ختم نگاه دارم من پت بیسی چکتم گاب نیست سلام آدم چی برات؟ خوبم. مات. آه برادرو کتی بدم نیزم نیزم نه آلالی. توجه و دوشامی جیوی من پادومالا نه چچینسکم پچیمتو. تو دوشامی جیوی نیزنایش. کاگ رازگواریم تاجیکی. شکویات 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 شکویات. سنات سنات اون نه سناتم یه دبی. موزیک. Снат отклонил. Снат одобкали.
سلام علیکم. چقدر موزیک؟ دیارم من نشونت میدم که باور کرد خوابم کارو چی خوابم نری دام دور سرود شد برد. پنیمای برد. دیگه هم از زور تیز برد. خدا را شکر دایی جا بچه اکو بسیارش کم ترک چی گفت خوارای دایی پریتوری شما چی گفت خوارای روزو؟ هیچی تیشینه امو گپ چپ فقط هم بطلی شون رای دیره می روی بنازکی ویدیوش می روی اجداد کنن در کنال سنان شریف همش می روی همش می شم برو روش بچه اکو را نشان بته چی گپ های برای که بسیار بچه اکو زی کار برو گپ چپ و اوزه را نحقی دیده سن تکک و او نمی دونن چی گپ شده گیه های خیلی اکا جان شما کارو چی بورین شو دستی وزیم اکا با نزکی دبایت میکنم اما شا اما نشتی اگر کارو چی دستی وزیم را زن زیسیان شیف اومده گیم برای سلام آزو Ай, Филиппин, ну какая снат батл кайме, бро, я. Батл, а мкня автопас, бро, я баруки, иджа да будет монтаж кна, иджа да интернет дар кура, и бару ищ кна, но бат вода уча добавич кна, парам кам трак вахт ми каша. Буфамин. Ва батл, а... Чизи раки, ждат дурен, ждат кадам гирин, кадоми чизи, тон мега гушна книн, барам у... Мефамин, чига пай. Допкан. Снат барой батл гапсан, батла кайме бруя. Батла ми бруя. Ягон оуза рагуш накинен. Ки бридай, ки набридай. Ягон чи рагуш накинен. Батла ждат кинен. Ва кадоме ки шон оузе хар чи гуте сай. Хайми каша мегум тон ки шон просто так хабне. Значи чи гапе астай. Барой аму фикр карда гапзанин. Ва фикр карда яка са ягон чи даб финит кинен. Вахте батл бру маад шон хаб кад ягон чи нагув. Баад бетонен любой чи бгейн. به فایده چی نگین که با دباین میمونین و بعد چی خیلی خطرین تو چوستر میکنی وقتی که رنگی ما نوی که گفتم که باطل نمیکی نمیکنی و باطل کرد و گفتم در کار نبده هرچی کفتن موشه یک باطل شکرد شش با یک برومد برای امون رنگی ما دمو باین نمونین بعد برای امون کمی برود Пад бридана, бриданша, кем бро. Бридана, бриданша, ичка у надора. Судя надора, брато. Допкан, додих, до позорат к ним. Не, зорам нак, допни к ним на брат. Шикоят и сахдором, шикоят, шикоят. Габ не из този брат. Бародар му хат Файзидин офишел, хат габ за ним. سلام علیکم آقای دادی خدا چکر اصلازی تنجی خدا را شکر چو کهی براد کرو چه خیل شکر میشم رحمت سلامت یا خوبای تنجی رحمت براد جون مرحمت یکون سوال بوشه یکون شکویت بوشه گوش دور یا سوال دارم بودم گوش دارم براد جون آقای دادی خدا بطلی بسته رکیبت کو دلیشو او اونجا نو حقشی در گم دلیشو زدگیه همه بسیار همی گپا میگرن که ما خیال میکنم دلیشو را بستر خشروعک زدگیه او خیلی دبا اون بطل تماشا کدگی او خیلی بده چهار بار تماشا کدگی وقتی منتج داد هر یک کور کدام یا باری تماشاش میکنی بطل دیشتورم بخدش اگم بطل نمیتنم هم بچه هکو میگه اکای دو باطل همی برویم بای میت مخی بعد بای میتون میگون بای نه آدم نیتون میشم اچه خیلی هم مره هرچی میگون خدم بادم خیلی میشم خیلی هم باطل دیشون ها خطیره ایده چیشه منتش شد اطلیش نی برویم ده او سنت بیشت کرد کفتی چنی می تو دو افتا سه افتاره می برویش اوه دول گای با دای کو خواهی داد تو دیکسون خودت بودی نه هم باتر نه نه که نبودم چی بایش بیو نکنی؟ اد دو سه کار بردوشم نمویانده را روی که بودم اد سه چور کس روی که بودم ای تنم همی باتر سودیا که تیگزاش یکی نه به سودیا گزاش تو میگن که رایدر برید او پروستا ای روی اوبشه فپیچتلین همو ادموی دا اونجا بدگی گا پا گفتگیانو لی می برویا ویدیو بعد با شما میگین همی را فهمیدنی
مهمه بود. اوجا دیگون سودیا نبودی خیلی بگیم که شان بوی داد خیلی گپ نیست. ماکسیمم اوی 10 هفته میکشه، 3 هفته میکشه. اوه هم دو سه هفته. مایل خیلی فرام بخته مایل برا جان. سلامت باشی برا جان. التماس یاد دو سخن چکنیم. وای نه برادر خطی یاد دو سخن چه میکنیم. سلام علیکم اکی دردکتو. علیکم سلام برا جان. گوش داریم یکم شکایت باشه. برادر سوز خوبی انشاءالله. خدا را شکر برا دایخه پرسی. اکه سوز یکم گاشپی چی ما یکم یمی ریپ سر کردم گوشتنی را یمی ریپ شونی ویسی را سر کردم گوشتنی را کم بعد خیلی خیلی تو همی ریپوی گوشتی سر کنیش گوش کردم گوش کردم اومدم ولی نمی شونی ویسی با خدا اکا گریف در درنی خدش در درنی نمی خیبوی در درنی یمی ریپ رید با خدا خسم اکا هم بوارد شون چو کده؟ اوخی ای بطلی شش با یک سر کده مردم دیگه فریب کدن سر کرده تو با کنکورس سر کنیش با سر کرده این ای اینستاگرام دا کنکورس کرد ما همجا اشترو کدم تلیفون روز گریش موندک همو خطی خب کدیگه نگفت که بعد همو شید نشیده همو را هم تا خطی پوشون رفت بعد من ای کنکورسی ماشین با سر کرد ای کنکورسی ماشین هم خیلی زد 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 بود بود خرام موندگی در باین موندگی باین اومد با بطلی قطی رایدر ما گفتم که اولی ای رایدر کنکریت در ما رایدر در بواری دارم رد نهید نه که همی در اومدم مقصد همی شون امسی گفتم اولی چیوات یکان کور میکنه این بطل جزیر میکنه به تن ست فویزه نمیکنه همی موجه گمی بطل بعد این اولی اخیر اومد یاد بچه گفت باید شون امسی گریف خفری سایر زد چوکتی چی معنی نکد بطلش بود ما دیگه چیجده داشتیم وارد وارد همه اخیر در جزیر کرده نمیدون چی با هم خیلی میکنوید اوژه خیب ما هم ای که ای ما در براف که اوژه دیگه ای پنجو از او رپوش بلو پرداتر نمیگیرن همه خیدش اهمیت نمیده که برای چی اوژه همه خیلی دست برای که اوژه چه مقصد همه بسیاری بعد چی کرده دیده هر جو در سر زده است چی گفتن یک کرده نشد نشد باتل شی چی نمیگم برای که اولی باتل نبرو مدای من نمیدونم جا چی گپای و شون اول نمیدونیم برای با چی مقصدو خیلی کدای یا که کدای همو را نکدای موش دیا نمو دی شوای کشتا به باتل پرسمت ریزول بگیره ایجا هم پریچی نداره و دیمش که ما نشد کنکورسش ویدیو کدگه و دو جفتگه که کنکورس چی گپ میشه لیکی روز پچتی چور پنج موشید کنکورس شان خانه کنکورسش کم ترک وقتش دراز کشده سه موشدی پریچینه داره لیک فهمیدم اون شگوف که مثلا ویدیوش ده با کنکورسی تلیفون ایس ده نمیدونم چند تا چکده بود در اینستاگرام همو قطعی اگان سخانه که دیگه خب کد برفتک ویدیوش همو دلیک کد ویدیو کنکورس شم همو تا مردم جوای کدن دیگه اصلا با همی کرو با خچه ایمی مودا میبرو همی برا ما دامی ایدینست وینی ریپریس کیف کردم که با عقل کور کرد این بارون های این بات نگه کن نه کیف کبی نه ایتزاد نه او سزاد خیچه بی اگون ریدوائی اوش خیست برا بی ادروزی کمو اگر ریپوی تینج کردی بی ادروزی کمی خیست بی ادروزی کم توزی مخلیسی بارونی رایدر یا شون ما نفهمیدم از تو یعنیم گفت سیکی مخلیسی بارون رایدر تو سیوا بارون اخورات دورانی بچه اکو ما هر در طرف هم اندیرو را گوش میکنم هم ایش عشقیش هم گوش میکردم ایرون همه دیگه برومدن بسیار بد عشقی بودم خیلی را شون امسی اوزی دیگه اوز ریپوش خیلی مطیف نه مقصد وای ندارم معنی ندارم وابشید فهمو برا اوجه خیلی گون کدیسه نمیدونه که رنگی فریست شون شون باور که ای چیزو دا جواب دورا وجدت میکنیم جواب شا باور که خیلی انشاءالله ای چیزو دا جواب دورا و جواب شا میگه ممکن که خونه بگردونه تو با جواب باش خیلی کم رزه دوریم برای ما کم هم
اولی اکبری پسر کم گوشکنی اشونی سر کدم اوانا وزیلوش دیگه همین طرفی رای دیدم برانیو همه رپویو گی کارلیونیو رپی کانکرین با مزمون کدیسن هم کلیپوس هم ویوس تینج کدیسن که وزی دیگه مردم ها طرف خیلی خشیده استن وزی مردم هایی اشتخونی وی وزی خیلی دور خدیستن اولی احنا دو دست یک نمیدونم که میبینیم کچی گپ میشه نشد بارون تریکوش خویلم صد فویز کارلیون بارون تریکوی که ایسان که همه دا مخولای و ای شان تود نیپری چون میکرده تو نیستی سن بچه هم گه خدا دنگور صد فویز رک توچگی تنج میرا پیش بایی که ها ام سی گوشت او جی چین چی لعنت لعنه برمای دا صد میکره ها گریه ها میکنن زورا میکنن با همی خطی رپ توچی که ایو گه فامو خب تو نودایم با اقلیم با فکرم که می فهمین که کدوم طرف دستگیری کدن در پر سلامت باشی برا جون من لکه دو دخدو پنام تون بخدو خرم خرم سخن داشتیم برای ریکر شما دا سلامت انشاءالله که با وطن اومدیم ولی نه قبکش دانمیم یک همکوری کنیم کنیم دا گرد نیست امیر راویه شما ادای موفق این های قفوی شما رفتن در در سای ریب نوید من میگن که با ادامای موفق باید فقط تیز کنی شما را رموز بسیار ساز میدونیم برای همین انشاءالله با وطن اومدم یا برده یک کمینتری خوندادم که گفتم بیام کرمه گیرین جوتان در بیویلی بیچ ما قطعی تو مقصد و اکنم بیاد بگیرم امیر راویه شما را بیا برا بیا الله اکرام سلامت باشی برای ماش و ای بد امروزا برنامه ما 45 منوت شد رحمت برای اشتراک کردن و کدومی که سوالو شد نداد پگه دیگه همو پریمو فیلم شد و با صحبت میکنیم جدا رحمتی کلون همتون دارم